السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل آر جے عرفان ملک۔ ماشاءاللہ ٹائم تھی ڳئے پوری 4 دا، تاں کافی ݙیہاڑے تھی چکے ہن، کافی دوستاں دے کمنٹ وی آندے پئے ہن کہ عرفان بھائی تہاݙا اپݨا جیڑھا ولاگ ہے او کونی آندا پیا، تہاݙے ویڈیوز وغیرہ تاں آندے پئے ہن لیکن تساں اپݨا ولاگ کونی سینڈ کریندے پئے۔ جی دوستو، کافی مجبور ہاں پیا، جیڑھی وجہ توں اساں ویڈیو نہیں بݨا سڳے، تاں میرے کول آلریڈی جیڑھا ویڈیو بݨے ہوئے ہن، تاں میں کہ چلو دوستاں کوں او انٹرٹینمنٹ کروائی رکھوں۔ تے انشاءاللہ اڄ کولوں ساݙا اڳوں دے ڈیلی دا ولاگ آسی تے ساݙی ویڈیو دے نال نال جڑے رہسو۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ جی دوستو، جیڑھے مجبوریاں ہن، الحمدللہ، الحمدللہ، اڄ ساݙا او مکمل تھی ڳئے ہن۔ تے انشاءاللہ اساں چند ہی ݙیہاڑاں تک ویزا لوا کے اساں واپس ہونے ہیں۔ الحمدللہ ساݙا ویزا والا کم جیڑھا نا او کلیئر تھی چکے تے بقایا رہندا پئے ملتان ونڄݨے، اتھاں کرے تھوڑا جیہا ویزے دا مسئلہ ہئی پیا، او وی کلیئر کروینے۔ کلیئر کرواوݨ توں بعد چند ہی ݙیہاڑاں تک اساں انشاءاللہ ٹکٹ لویسوں۔ ولا اساں ونڄ کے اپݨے دوستاں کوں، اپݨے بھراواں کوں مدینہ منورہ اور مکہ مکرمہ دیاں زیارتاں کرویسوں۔ تے تساں ساݙی ویڈیو دے نال نال جڑے رہسو تے انشاءاللہ 10، 15 ݙیہاڑ اساں اتھاں ہی ہیں پئے۔ انشاءاللہ ساݙا ڈیلی دا ولاگ آسی، تساں ساݙی ویڈیو دے نال نال جڑے رہسو۔ تاں تھوڑا مسئلہ موٹر سائیکل ہئی پیا، تے ڄلدے پہلے موٹر سائیکل دا مسئلہ جیڑھا نا کلیئر کروینے۔ دوست ݙو چار لڳے ٻیٹھے جیڑھے موٹر سائیکل کوں ایں ٹائم ٹھیک کریندے پئن۔ جیویں ساݙی موٹر سائیکل ٹھیک تھیندی تے انشاءاللہ ولا تہاکوں مزید ماحول ݙکھینے۔ بھائی، موٹر سائیکل نہیں بݨا، تھوڑی خراب ہے موٹر سائیکل۔ خراب ہے؟ جی ہاں، جی۔ چوکھی؟ ایندے بش خراب ہن۔ چلو، جیڑھا کجھ وی ایکوں کلیئر کر ݙے اڄ بس۔ بس تہاݙی مہربانی۔ جی دوستو، اے ݙیہدے پئے وے موٹر سائیکل بالکل ہی بھائی نے کباڑہ کر ݙتے، تے ہݨ ایکوں ٹھیک کریسن، اے تہاݙی ذمہ واری ہے نا؟ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بہت مہربانی۔ ہݨ ایندا بش دا مسئلہ ہے پیا؟ جی، جی۔ ٻیا خاص مسئلہ تاں کوئی نہیں نا؟ ہاں بھائی۔ ٹھیک ہے، بہت مہربانی۔ تاں بھائی ہݨ ایکوں جلدی جلدی کوشش کریندے پئن، موٹر سائیکل کوں بالکل ریڈی کریسن تے انشاءاللہ ولا اساں اپݨی دکان تے روانہ تھیسوں۔ الحمدللہ بھائی ہݨ موٹر سائیکل کوں بالکل ریڈی کریندے پئن، تقریباً ادھا پوݨا گھنٹہ لڳسی ایندے بش پاوݨ کوں۔ انشاءاللہ جیویں ہی ساݙی موٹر سائیکل ریڈی تھیندی تے ولا اساں ڄلسوں دکان تے۔ تقریباً میکوں دکان چوں نکلے ٹائم تھی ڳئے 4 توں 5 گھنٹے، کیونکہ میں مظفر گڑھ توں تھوڑا بہت کم ہے پیا، کم کر کے واپس ہݨے آ پہنچاں۔ تاں پہلے وی موٹر سائیکل تھوڑی خراب ہئی پئی، تاں میں کہ کیوں نہ مظفر گڑھ دا جیڑھا کم ہے نا، او کر کے ولا واپس جیڑھا اپݨے شہر ولسوں، تاں انشاءاللہ ولا آ کے سارا کجھ ایندا کم کرویسوں۔ الحمدللہ امید ہے تقریباً ادھے پوݨے گھنٹے ساݙی موٹر سائیکل ریڈی تھی ویسی۔ Welcome back جی دوستو، ماشاءاللہ جیڑھا ساݙا موٹر سائیکل the problem ہے کہ او سالو کروا کے تے ہݨ اساں ڄلدے پئے ہیں اپݨی اوں دکان تے جتھاں کہ ساݙی موٹر سائیکل کھلی پئی تے اوندا جیڑھا کم باقی ہے تے او کلیئر کرواݨا ہے۔ کلیئر کرواوݨ توں بعد ولا انشاءاللہ اساں ڄلدے پئے ہیں دکان تے، تقریباً چند ہی گھنٹے تک ولا واپس آسوں تے انشاءاللہ ولا چا ویسوں۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ جی دوستو، فائنلی موٹر سائیکل اپݨے بھائی منیر دے ذمے لا کے تاں ہݨ اساں ڄلدے پئے ہیں اپݨی دکان تے، کرنے ڄل کے دکان دا کام کاج۔ جیویں ہی ساݙی موٹر سائیکل ریڈی تھیسی تاں ولا اساں کال کریسن تے انشاءاللہ ولا اساں آ کے اپݨی موٹر سائیکل چیک کریسوں۔ بہت مہربانی، شکریہ، ٹھیک جیسے، بہت مہربانی۔ اور راشد صاحب، ڄلوں؟ جی ہاں۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ پراٹھا وغیرہ کھاندے؟ پراٹھا کھاوݨ دی کیا ضرورت ہے یار، توں ایہ کر ݙو چائے چا ݙے، کوئی بسکٹ گھدی آ، بس کھانے ول تیکوں دعا کرینے، ٻیا کیا۔ بہت مہربانی، بہت راشد صاحب۔ بائے۔ چھڑا مٹھو۔ مک ڳم، ڄلوں۔ جی دوستو، فائنلی میں آ ڳیا اپݨی مارکیٹ دے وچ تے ماشاءاللہ ساݙا چاچا، پیارا چاچا، ماشاءاللہ چھولے بݨے تے کمال چھولے ہوندے نے انہاں دے، کھاوݨ توں بڑا چس۔ 20 روپے دے ہووے۔ لیکن کل جیڑھے تاں چھولے بݨے ساڑ زیادہ تے اندروں کائنی بݨی چاہیے۔ اچھا، بادشاہ ٹائٹ ݙیسوں۔ اڄ کلیئر ہوسن؟ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ کتنا دو؟ چھولے جیڑھے نا بھنیندے پئن، چھولے کھانے، چھولے کھاوݨ توں بعد ولا ملدے ہیں۔ بھیا، ٹھیک ہے؟ خوش؟ خان صاحب۔ اچھا، بڑی مہربانی سر۔ اڄ تعریف کیمرے دے سامݨے توں نہیں کر سڳدا۔ انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ اوکے۔ تے سامݨے اے چھولے بھنائی تھیندے پئن۔ تے جیویں ہی بھنائی تھیندن تے ول انشاءاللہ کھانے، چیک کرنے، ٹیسٹ چیک کرنے، کیسے ہے پیا۔ ماشاءاللہ، انہاں دا مزہ بڑا ہوندا جی۔ جیڑھا اساں بھنے شہروں گھن گھندن نا، لیکن او کیڑھی چس ہوندی انہاں دی، جیڑھی اتنی دی چس ہوندی ہے۔ بڑے کلیئر ہوندن ماشاءاللہ، گرم گرم۔ کھاوݨ تاں ست بسم اللہ، نیوے کھاوݨ تاں بڑی مہربانی، ٹھیک ٹھاک۔ ہاں۔ خوش۔ آؤ چیک کرو، ٹائٹ ہوسن۔ فائنلی ہک چھولا مل ڳئے، کوئی چیک کرݨے کیسا ہے پیا۔ آؤ۔ بڑا مزہ۔ کیوں 10 روپے دے؟ آؤ۔ میں 20 روپے دا گھندا، 10 روپے دا۔ چلو۔ یار میں تے چلو۔ یہ تیرے محبت ہیں۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے، شکریہ۔ 10 روپے گھنسو۔ یہ ہتھ دے۔ اے وی آپ واپس گھن۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے۔